ሰላም ውድ ቤተሰቦቼ ሰላም እንዴት ናችሁ? በያላችሁበት ሰላማችሁ ይብዛልኝ። እኔ ያለሁ እግዚአብሔር ይመስገን ሰላም ነኝ። ይሄን ቪዲዮ ስትጀምሩ ሰብስክራይብ፣ ላይክ፣ ሼር፣ ኮሜንት አድርጉ እና ዛሬ የመጣሁት ቲክቶክ ላይ ሳይ አንድ የገረመኝን ነገር ላሰማችሁ ነው የመጣው። ማለት ስለ ኢትዮጵያን አንዲት አረብ ስለ ኢትዮጵያን በቃ በጣም ላይቭ ትገባለች ምናምን ነገርና በጣም ሁሉም ሰው በቃ ሼር ያረጋት ስለሷ አድናቆቷን እየገለጸ ምናምን ነውና እኔ ስለምን ለእናንተ አልነግራችሁም ብዬ ነው እንድታዩት ማለት ነው። ቲክቶክ ላይ ማለት ስለ ኢትዮጵያን ጠልቃ ገብታ የምታውቅ ናትና ማለት እኛ ስንመጣ ምንም ነገር እንደማንዋሽ በቃ ልጅ ካለ እንኳን አልፈልግም ብለን ነው። ሌሎች ዜጎች አይ ችግር የለም ነው የሚሉ፣ እነሱ ግን የማይፈልጉትን ነገር አይፈልጉም፣ የሚፈልጉትን ነገር እንፈልጋለን የሚሉ። ሌሎች ዜጎች ደግሞ ዋሽተው ነው የሚመጡ ምናምን እያለች ሁሉ እየተናገረች ነውና እንደገና ደግሞ ማንም ሰው ልጆች ራሳቸው ተነስተው ውሃም ይሁን ምንም ይሁን አንስተው እንዲጠቀሙ እንዳያዝዙ ምናምን በቃ ሁሉንም ነገር ትናገራለች እና ለእናንተ ላሰማችሁ ብዬ ነው። እስኪ እንደው ቲክቶክ ላይ ገብታችሁ ያት። እኔ በጣም አስደንቀኛለች፣ ወድጃታለሁ። ማለት በዚህ ልክ ለኛ የሚቆረቆርልን ለኛ የሚያስብልን ሰው በቃ አረብ እኔ አይቼ አላቅም እስካሁን ማለት ነው። የምሬን ሰምቼም አይቼም አላቅም ስለኛ የሚቆረቆር አረብ እና ይቺ አሁን ራሱ በቃ በጣም ብዙ ሰው ይሰድባታል ምናምን እነሱ አይወዷትም እና ግን ደግሞ ስለኛ በቃ ሁሉን ነገር ነው የምትናገረው። በቃ ማንም ሰው ክርስቲያን ሆኖ መጥቶም በቃ ማተብ መስቀል ማውለቅ እንደሌለባቸው እምነታቸውን እንዲያከብሩ ማንኛውም እምነት ሁሉም እምነት የራሱ እምነት አለው። ስንት ብሔር እንዳለ እኔ አሁን አላውቅም ስንት ብሔር እንዳለ፣ እሷ ግን ታውቃለች። ስለ ብሔር ራሱ ሁሉን ነገር ታውቃለች፣ ስንት ብሔር እንዳለ በዝርዝር ነው የምትናገረው፣ በዝርዝር ስም ጠርታ ማለት ነው። እና ስለዚህ እንዴት ይህን ሁሉ ልታውቅ እንደቻለች እንደገና ደግሞ ስላስገረመችኝ እስኪ ላሰማችሁ። አንድ ሁለት ቪዲዮ አሰማችኋለሁ። እስኪ አዳምጣት። أنا استقدمت من ساوث ويلو عمرها 25 وسنجل وعندي أطفال، إيش رأيك؟ مو كل صغيرة ما تكون كويسة، لكن أدعي الله ربي يسخرها لك، بس كوني معاها ودودة، تكون ودودة مع أطفالك، وعلمي أطفالك احترام العاملة. الكلام للجميع، علموا أطفالكم وبناتكم احترام العاملة. هذه لما تجي هذه نفر زايد معانا في البيت في العائلة، هذه لازم نحترمها وتحترمنا، نحبها وتحبنا. فهمتوني؟ بناتك المراهقات اللي يعلون صوتهم تعالي سوي، تعالي حدي، جيبي لي مويه، لك رجول روحي اشربي مويه. منزليه تغسل تكنس تطبخ تسوي، مو جايه رعايه شخصيه او مساعده شخصيه تجيب لك مويه. نصيحه، أشياء كثيرة تجهلكم أنتم ما تعرفونها. خبرتي 4 سنوات داخل 5 سنوات. على فكرة أنا مو بس أسمع لكم، حتى العاملات أسمعهم. كل عاملة وجنسيتها ترجع لما أنا وسيطة، من كنت أول في المكتب السابق كنت أجلسها عندي، تعالي يا حبيبتي ليش أنت راجعة؟ إيش فيها المدام؟ إيش فيها البيت؟ عيالها مو محترمين، يلا ولا أبو 3 سنوات 4 سنوات اللي مشوه هرطوا لسانه ما ربته أمه، إذا جت تلبسك فخة على راسها. معليش يا حبيبتي هذا بيبي، البيبي حقك مو حقها، علمي يحترمها. إذا هذا بيبي خلاص تحملي أنت، ليش تجيبين شغالة؟ ليه تجيبين عاملة؟ بيبي أنت اهتمي فيه بس. في بعض الناس الله يصلحهم والله العظيم ما عندهم الأمانة، أطفال عندهم قرودة بس. فهمتوا؟ بس دققي على أشياء رايحة
عن بالك. فكري العاملة 1 و2 و3 و4 ما جلست عندي مناير، أنا يكلموني، هل يعقل 4 5 عاملات الغلط فيهم؟ جربت كينيا وفلبين وأثيوبيا وباكستان وأفغانستان، البلا من بيتك ما هو من العاملة. إما إنك سليطة، إما إنك ما تعرفين توصلين الرسالة بأدب واحترام، أو عندك أطفال يتمادون بالألفاظ أو يمدون إيديهم. أرجع أقول أطفالك أنت، مو أطفالها هي، لأنهم إذا هم محترمين بتحبهم. هي تركت عيالها في أثيوبيا، تركت أخوانها في أثيوبيا، تركت عيالها في كينيا، في فلبين، أيا كان. عشان إيش؟ عشان لقمة العيش، مو عشان عيالك يربونها ويصفقونها. بيبي مو بيبي، أنا بالنسبة لي مو بيبي. عودوهم على الاحترام، عودوهم على الأدب. يمكن أنت ربة البيت يجهلك يا حليلة، صغير مو صغير، عيب. راتبها في وقتها. أنا ودي بس للخصوصية أشغلكم مقطع إندونيسية. أدتها الكفيلة الأولى من كانت عندها غير الأذية. تدرون إيش تقول؟ عشان الرز اللي أنا آكله رز مصري يا مدام، وش تسوي؟ وش تسوي؟ الرز المصري من فلوسي، الصابون والشامبو يا مدام من فلوسي، إذا أنا تعبانة أبغى دواء من فلوسي. طيب ليه؟ تعرفون وش الأدهى والأعظم؟ إنه زوجها ذوي احتياجات خاصة، وإنها كانت غاشة العاملة، وإن العاملة جت غيري ماما غيري كانت تحسب إنها جاية على أساس إنها عاملة منزلية. تفاجأت إنه زوجها احتياجات خاصة، قومي راح حمميه وسويه، وهو كان لا إراديا الله يشفيه ويرفع عنه عنده خلل في المخ، فكان يهبدها. أتصور لي الأشكال والألوان اللي في راسها. أقولها مدام أنا جيت على أساس إني عاملة منزلية. تكفين مدام، وديني كفيل ثاني عند أحد يعطيني 28,000، أعطيني 28,000 وأنا أودي اسمهم. أنت غشيتيها من البداية. إذا تبغون عاملة منزلية جيبي عاملة منزلية تغسل وتكنس تطبخ. تبغين لأطفالك جيبي بستر، عشان أنت تعاتبينها أنت قصرتي في شغلك. عندك أحد مريض هاتي رعاية شخصية، بس ما تجيبي لي شغالة تسوي ميكس ومع ذلك أنت قاعدة في حلقها منقصة راتبها ومنقصة من أكلها وما تعطينها وما تسوينها وما تحطين لها. لا تجي تقولي أنا ليش هربت، أنا أتعامل معاها كويس. أنا نظريا يا رب لك الحمد كثير جربت أشياء ما عمر عاملة هارب من عندي. صح أنا أعصب، شفتوا أنا لما أحد يضايقني في البث أو أتنرفز، أوكي أنا هذه شخصيتي ترى قدامكم، أنا لا دراما ولا أخربط ولا هذا. أنا اللي عندي ميمي تعرفونها، أحبها وكويسة معايا وكل شيء، لكن أتقصر في شيء لساني يسمعون الجيران. الحق حق، ما حد يرضى يقصر في حقه، لكن لا أخذ من فلوسها لا لأكلها ولا زيتها ولا صابونها. لما قامت تطالبني إنها مدام أنا أحس إني تعبانة أحتاج فيتامينات ب100 و200، قلت لها جيبيها من حسابك، أنا ما يخصني. لكن أشياء بديهية أوفرها لها، ليش ما أوفرها لها؟ البيت فيه 6 أنفار 7 أنفار، هي الشامبو حقها والصابون حقها هو اللي بيلعب في الميزانية حقتك. انتم لما تجيبون العاملات، طبعا مو كلكم، في ناس فيهم الخير، لما تجيبون العاملات تشخصنونها. ليش انت كذا؟ سوي كذا، حطي كذا، افعلي كذا، اتركي لوق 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 من تقوم اكيد بتهج، اكيد بتهرب. اذا انت نقاقه، واذا انت اطفالك ما علمتيهم يحترمونها ويربونها، ما ربيتيهم وعلمتيهم يحترمونها كيف يتعاملون معاها، واذا راتبها اخرتيه وخصمتي من راتبها عشان شامبوها وصابونها وملابسها واغراضها، فطبيعي تسمع بيوت ثانيه انهم كويسات مع العامله، طبيعي انها بتهرب. بغض النظر عن اللي تقول مناير انا سويت لعاملتي واعطيت لعاملتي، ولكن التقصير منها هين، هذه ما فيها خير، هذه انسانه ما تخاف الله. زي العاملات اللي تلاقون الكفيله كويسه معها وهي مو كويسه، فهمتوني؟ هذا اللي انا اقصده. بس وش رايك في كينيا؟ برضو كينيا كويسات، لكن نصيحه توصلي معاها، اياني وياك يقول لك المكتب موافقه، يخرط
المكتب اللي يقول قلت للعاملة اخرطي، على فكرة تلاقينه واحدة ثنتين توصي المكتب الأجنبي، أو ممكن المكتب الأجنبي الخارجي يكذب حتى على العاملة، اطلبي رقمها وارتاحي. ውዶችዬ እንግዲህ የማዳም ቅመሞች እንደሰማችኋት ነው። በጣም ብዙ ነገር ነው የምትለው፣ በጣም ማለት ነው። እና እኔ በጣም ነው እንትን ያልኳት፣ በቃ በጣም ወደድኳት፣ የምሬን ማለት ነው። ለኛ በተለይ ለኢትዮጵያኖች በጣም በቃ ጥልቅ ብላ ውስጥ ድረስ ውስጣችን እንዴት እንዳወቀች ያው ሰራተኛ የሚን ኢትዮጵያ ነው ብላለች። እና በቃ በጣም ስለኛ ጸባይ ስለኛ ምን ሁሉን ነገር ታውቃለች። እና ብዙ አይነት ቪዲዮ አላት፣ ላይቭ ትገባለች ምናምን፣ በቃ ስለኛ ነው በቃ የምታወራው የእውነት ማለት ነው። እና እኔ በጣም ወድጃታለሁ። እግዚአብሔር እንደዚህ አይነት ሰዎችን ያብዛልን፣ ሌሎችም በእሷ መንገድ እንዲመጡ እንዲረዱ። ሌላም ቪዲዮ አለ ደግሞ ልጅ ጥለው መተው እንዴት እንደሚሆኑ ምናምን በስልክ አደዋወል ምናምን አለ። በሚቀጥለው አሰማችኋለሁ። እና እኔ በጣም ነው የወደድኳት የእውነት። ገብታችሁ ቲክቶክ ላይ እዩዋት። በቃ ስለኛ በጣም በቃ ጥሩ ነገር ነው የምታወራው፣ መጥፎ ነገር አንድም ነገር አታወራም ስለ ኢትዮጵያ። እና የማዳም ቅመሞች ገብታችሁ እዩዋት፣ አዳምጧት። እንደዚህ አይነት ሰው ሲቆረቆርልን ያየነው ለመጀመሪያችን ነው። እና እግዚአብሔር እድሜና ጤና ይስጥልን፣ እንድትበረታ። ኮመንትም ጻፉላት፣ በእንግሊዘኛም በምትችሉት በአማርኛ ሲጽፉላት ራሱ ትስቃለች ምናምን፣ ላይ በኋላ ይጽፉላታልና ስለማታነበው ትስቃለች በጣም። እና በጣም ነው ደስ የምትለው። ግቡና እዩዋት። አመሰግናለሁ። ያው ሰብስክራይብ፣ ላይክ፣ ሼር፣ ኮመንት አድርጉ። እና ሌላም ቪዲዮ አለ፣ በሌላ ጊዜ አሰማችኋለሁ። ሰላም ሁኑልኝ፣ በያላችሁበት ሰላማችሁ ብዝት ይበልልኝ። እድሜና ጤና ሰጥቶን እኛም ስራችን ሰርተን ሀገራችን ገብተን የራሳችን የሆነ ነገር ኑሮን የራሳችን የሆነ ህይወት ኑሮን ለመኖር ያብቃን። ሀገራችን በሰላም በፍቅር እንድንገባ ጸሎት አድርጉ። ሁላችሁም በየእምነታችሁ ጸሎት አድርጉ። እንትን አትበሉ፣ በቃ ተስፋ መቁረጥ ምናምን የሚባለውን ነገር ትታችሁ በየእምነታችሁ ጸሎት አድርጉ። ስለዚህ ደህና ደሩልኝ። አመሰግናለሁ። ቻው።